دوستا، اینالی دیگه مو از بله سرک، از بله روڈ آلی منه تونل موری. دی تونل هم که استه دیگه از تای آوه، دیگه اینی تر جلو معلوم موشه، اینی تر خوب خوبصورت، صاف سترا، لیکن از منه آو استه، از تای دریایه. دیگه درازیش را خبر نیم که چه قسه، یگو 2 کیلومتر شاید باشه، تخمینا هم 2 کیلومتر است که ای پل را جور کدن، تونل را البته جور کدن از تای دریا. ایتر معلوم موشه که آدم منه مترو شیشته باشه. کم بله شیشه موتر که د راه آو برف مرف تیز شده، کم خجل چیز استه، شاید کم کوالیتی ویدیو کم صحیح نه، از او خاطر کم بخشش باشه. آن اینجی بله بورد نوشته بوده که درازی ازی تونل که استه 2 کیلومتر. ما تخمینا موگفتم، لیکن اونجی کنفرم نوشته بوده که درازی یعنی طول ازی که استه 2 کیلومتر. بهترین یک تونل، بهترین سرکا که واقعا اینجا که استه موتروانی آدم را مزه میده. اینه دیگه رسیدی بخیر، از منه تونل هم پور شدی. اینه شما بورد را شاید بینگرین، اینجا کوپنهاگن ایرپورت اینجا و شهر کوپنهاگن که شروع شد دیگه. اینه دیگه. اینی کوپنهاگن ایرپورت استه. اینه بله بورد اینجی تیر زده. اینم ازینجی رای شه، اگزیت شه ازینجی دیگه که اینی بورد بله ایرپورت موره، ازینجی ای دور شی منه شار. ای ټایم یگو جوازم بال نموشه که شمو ره نشو بدیم. بلده مزید ویدیوها مو ره سپورت کن، لایک کن، البته اگه خوش شما آمد شیر کن. جور باشین، خوش باشین، زنده باشین.